مساء الخير، جمعة مباركة إن شاء الله، إن شاء الله تكونوا كامل بخير. ليكم وحشة أحبائي. عندي شحال ما درتش فيديو من نهار الامتحانات، عييت ما نكذبش عليكم. راني عاودت رجعت لكم إن شاء الله نكون عند حسن ظن الجميع. بوناني توس، نسيت ما قلتلكمش بوناني، عام سعيد. ينعد عليكم ان شاء الله بالصحة والهنا، ربي ان شاء الله يرفع علينا هذا البلاء ونعود نوليو لحياتنا كما كنا حياتنا العادية، باسكو طول علينا هذا المرض. يا ربي ان شاء الله يحقق لكم امنياتكم انتم كاملين يا رب، وينجح لكم وليداتكم يا رب العالمين. نبداو ان شاء الله دروس سنة الثالثة، الثلاثي الثاني فرنسية بيان سور. انا مع التلاميذ تاعي راني في هذا وين دخلت لا سيكونس 2، يعني الوحدة الثانية. جو مابيل نادير. مانيوال سكولير في الكتاب المدرسي عندكم الصفحة 19 لا باج 19. داروا لي فايل او اي اي في l'écriture. بعد ils ont les couleurs qualifier un objet par sa couleur. Le présentatif voici. Le verbe s'appeler à l'oral شفهي. je tu il ou elle درته لكم في الثلاثي الأول اللي هما الضمائر. لا فراز انتروغاتيف اللي هي الجملة يا ربي استفهامية. خلاص أنا رحت لي زارتيكل انديفيني ان درناهم أيضا، درناهم تاني او اي توجور تي دي فوالا ان و اون ويتتعاود جو تو il ou elle إلى آخره. دوك نوريكم بالتفصيل في كراسي. alors قلنا لا سيكونس نيميرو 2 اللي هي جو مابيل نادير اللي هي الوحدة الثانية تاع المشروع الأول. توجور مازال ما كملناش لو بروميي بروجي. alors هنا بيان سور يكتبوا لا دات، l'écriture E minuscule, l'écriture cursive كتابة الكراس E minuscule cursive et اللي فوقها l'accent E ما تخلطوش بين I و E. عندنا le E majuscule et le E majuscule. J'écris et je colorie. هنا les enfants vont écrire et ils vont colorer à chaque fois. أنا هكذا ندير لهم التلاميذ نتاعي يكتبوا ويلونوا في نفس الوقت باش ما ينساوش على الحرف اللي راهم يكتبوا فيه. alors par exemple je commence par E minuscule سهلة مهلة. alors 1 اللي نسميوها لا كان نعكزوا عليها. E minuscule يطلع بواحد il monte d'une interlignée pardon. واحد نزيدو 1 2 et 3 سهلة مهلة. فوالا نروحو او ماجيسكول. لي ماجيسكول كامل يطلعوا بثلاثة بيان سور 1 2 3 et 4. نعاودو 1 2 3 et 4 إلى آخره. راح نكتبو دو مو فيهم لا لتر او. اون شميني ش هنا نسمعوها مليح. لو او لازمكم تعرفوا باللي كاين دي مو فيهم لو او ما يتسمعش ما يتنطقش يكتب ولا ينطق، كيما اون ما قلناش اون. شميني اللي هي مدفأة هذيك تاع الحطب اون شميني. وهي تاني اللي نلقاوها فوق الكرمود نتاعنا اللي تخرج الدخانة تاع الشوفاج ولا تاع اي آلة تخرج الدخان. alors une cerise هنا سمعنا مليح لو او لونو لو او لونو لو او ونكولوري لو او في كل مرة. باغ اكزومبل هكذا. انا هادو التمارين يعني خاصة بيا انا وبالتلاميذ تاعي. كل استاذ كيفاش يدير ليسونسيال يقراو لا لتر او يعرفوا يكتبوها يعرفوا يقراوها ويعرفوا يتعرفوا عليها بيان سور. جو كولوري لو او فوالا لو او لو او فوالا. نحب نزيد نلون هذا لو او، نحب نخليه كيما نحب انا داكوغ. فوالا لو او. جو ريبيت E minuscule E majuscule une cheminée une cerise. voilà نروحو دركا E majuscule E minuscule لا ميم شوز تكتب بنفس الطريقة ولكن
فوقها l'accent. Il y a 3 accents. On a l'accent يا ربي خير وحسن. L'accent aigu, l'accent grave, l'accent aigu, l'accent grave. وكاين المهم l'accent circonflexe اللي هو تاني يعيطولو chapeau. Alors 1 2 3 et 4. نزيدو l'accent. Minuscule كيما لو او برك فوقها l'accent. Voilà. Et نكملو 1 2 3 et 4. Minuscule 1 2 et 3. C'est bon? Voilà, c'est quoi? Qu'est-ce que c'est que ce dessin? Un bébé. Un bébé. Alors, je colorie la lettre E. باش نبينها ما نضغطش bien sûr, je n'appuie pas sur le E pour que ça soit clair, pour que la lettre E soit visible باش تكون واضحة. E. Le prochain mot, bien sûr أنا راح نعاود نكتب le mot un bébé. Un U N نقراها un bébé. B, la lettre B تطلع بثلاثة. E نزيدو B و E. B B. La même syllabe تتعاود 2 fois. Je colorie le E. نلون le E هذا. ونحب ما نلونوش ما نلونوش. أنا درت الشغل هنا كيما نقولو j'ai fait 2 en 1. ضربت عصفورين بحجر. L'écriture et la reconnaissance de la lettre E. Un téléphone. Un téléphone. هنايا كاين la lettre E. Je colorie. نعم نكتب un téléphone. هنا معليش ما عنديش الخطوط هنا. téléphone. Voilà. Ça c'est pour la lettre E et la lettre E. كان يخلطوا بيناتهم. عندنا E. E ما تخلطوش بين E و O ou U. Voici le E. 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 E minuscule, l'écriture du livre, كتابة الكتاب. E majuscule, écriture du livre, كتابة الكتاب aussi. واللي نسميوها pardon اللي هي l'écriture script. D'accord. عندنا هنا E minuscule و E majuscule, l'écriture cursive اللي هي l'écriture du cahier. نعاود نكتب كيما هنا le E minuscule 1 pardon سمحوا لي غبت 3 جوغ فسدوا لي مو نيفو اي مينياس فسدوا لي كل شيء خبروا لي كاع لي ماركور سمحوا لي معليش هاي باينه بون معليش ما نديروهاش في العدواز هذيك تاعي بون ان شاء الله تكون باينه لو او مينيسكول لو او ماجيسكول اي مينيسكول اي ماجيسكول تري بيان هذا واش عندهم في لو début de la séquence de projet 2. ايوا نروحو هنا درنا لهم ان exercice تمرين pardon voilà exercice complète par et ou bien e راح نكمل et ou bien e هكذا. Alors c'est quoi? Qu'est-ce que c'est? Alors si je mets le e إلا نحط le e تولي un bébé. Si je mets le e un bébé. Donc باينة راح نحط la lettre e bébé. Bien sûr c'est attaché لاصقة bébé. Très bien. Le deuxième mot c'est quoi? C'est quoi? Un cheval si je mets le e ou là un cheval si je mets le e. Bien sûr ما كانش هذه cheval نحطو le e تولي لنا un cheval. D'accord. Troisième photo. Un c'est quoi? Là où on lave les mains وين نغسلو يدينا وجهنا. Un c'est quoi? Alors سمحوا لي هذه ما فيهاش هذه normalement c'est dans un autre exercice في تمرين واحد اخر. Excusez-moi. Bon نروحو لهذا اللي هو الثعلب. Un renard. لو كان نحط le e un renard. Si je mets le e
un renard. Alors, on a c'est le renard. Donc, je mets le E. Un renard. Un renard. D'accord? Donc, on a écrit le E. كلمات avec le E. كتبنا le E. الكلمات avec le E. درنا un exercice, درنا تمرين اللي فيه je complète أكمل ب le E ou bien le E. عندنا تاني في لا دوزيام سيكونس يتعلموا لي كولور. أنا درته لكم في المراجعة نتاعي وفي الثلاثي الأول. درناه في الفصل الأول بيان سور. نزيدو نعاودوهم معليش هنا في الإعادة إفادة. dans l'exercice قالوا لي كولوري à chaque fois نلون في كل مرة في كل مرة. je mange أنا أكل. je mange quoi? une banane jaune. alors نلون banane jaune ولا ندير برك هكذا باش نبين ندير لا couleur c'est jaune. voilà. Ensuite, qu'est-ce qu'on a? On a une tomate rouge. Une tomate rouge. Voilà. Tomate rouge. نعرف بلي le rouge هو الأحمر. هذا مكان. d'accord. نحب كيف اللون. نكمل اللون. tomate rouge. أنا ما كفانيش الوقت باش نلصق لكم une tomate ici. mais درتها لكم après dans les exercices. voilà rouge نعرف بلي هو أحمر. je porte أنا ألبس un pantalon bleu. bleu c'est quelle couleur? le bleu اللي هو أزرق. لازمني نعرف بلي le bleu هو أزرق c'est tout. voilà. voilà. je souligne يعني أنا نسطر avec quoi? avec le stylo vert. on a le stylo vert. la couleur c'est vert. اللون الأخضر. voilà. vert comme l'herbe comme الحشيش. Dina porte une robe rose. robe rose. donc on colorie une robe rose اللي هو اللون الوردي. لازمني نعرف بلي روز هو وردي. كان يخلطوا بين لو روز و لو روج. دوكا حتى واحد ما يزيد يخلط باسكو سي لا كولور بريفيري دي في هو اللون تاع البنات. فوالا. دليلة ان كارتابل مارون. دليلة عندها ان كارتابل مارون. عندها كارتابل بني. مارون هو البني. donc je colorie rapidement. pardon. voilà. هذه بالنسبة لي كولور. يعني درنا مراجعة هي محطوطة في الوحدة الثانية بصح أنا درتها في الوحدة الأولى dans le projet 1 séquence 1 ولكن كما قلنا في الإعادة إفادة. dans la deuxième séquence aussi عندنا تاع الثلاثي الثاني pardon عندنا j'utilise le présentatif باش كيفاش نحبوا نقدموا حاجة نشيروا ليها ولا إنسان ولا أي شيء ولا حيوان نقولوا voici. voici le cahier. هذا هو الكاي. voici le crayon de couleur marron. voici papa. voici maman. voici la classe. voici ma maîtresse. هذا هو هذه هي إلى آخره. هنايا عندكم لو شوا كيما تحبوا تقدروا نديروا voici ma maison. هذه هي مدرسة pardon منزلي. voici ma maison. voici mon école. مدرستي mon école. voici اللي تعني كما قلنا يعني هذا هو ولا هذه هي. دونك هنا نوليو راجعنا les couleurs. je mange une banane jaune. je déguste une tomate rouge. je porte un pantalon bleu. je souligne أسطر بالقلم الأخضر avec le stylo vert. Dina porte
une robe rose et Dalila a un cartable marron. Voilà, رجعنا les couleurs. عندنا تاني عندنا الولاد هنا يتعلموا la phrase interrogative اللي هي الجملة الاستفهامية أو السؤال باختصار. La question. Donc la phrase interrogative se termine par le point d'interrogation. هذه زيدو تشوفوها في سنة رابعة. هذه نورمالمون هو شفهي، أنا درتو هنايا باش نفهمكم برك بلي عندهم هاد لا نوسيون هذه يقراوها. Bonjour, comment tu t'appelles? هذه c'est une phrase interrogative. جملة استفهامية فيها à la fin un point d'interrogation اللي هو سؤال. Salut, je m'appelle Lina. Et toi, comment tu t'appelles? زدنا عاودنا une phrase interrogative. Moi, je m'appelle Darine. هذه من بعد يشوفوها بلي c'est une phrase déclarative يعني جملة خبرية تخلص بالنقطة. Interrogative, déclarative. تقدروا تراجعوها لولادكم ما تخربطوهمش. La phrase interrogative, c'est la phrase qui se termine par le point d'interrogation. Elle pose une question. تطرح سؤال. La phrase déclarative, c'est la phrase qui donne une information. Elle commence par la majuscule, تبدأ بالماجuscule, et se termine par le point وتنتهي بالنقطة. تعطينا خبر. Voilà. نكملوا لو ديالوج تاعنا الحوار. Au revoir, مع السلامة. Salut. À bientôt. إلى اللقاء. Voilà. Donc درنا E et des couleurs. Voilà, pardon, les couleurs. درنا voici le présentatif. La phrase interrogative. Voilà. Voilà. Les enfants aussi vont apprendre la lettre T. La lettre T et la lettre D. Majuscule et minuscule. J'écris T majuscule, T majuscule, T minuscule. Bien sûr, l'écriture du cahier. Donc, bien sûr, il faut l'écriture du livre. Voilà. Pour la lettre T, on a T minuscule, T majuscule, l'écriture du livre. كتابة الكتاب. T minuscule, T majuscule, l'écriture du cahier. تلاحظوا بلي بكري كانوا يكتبوها avec la barre خط في الوسط. دوكا نحاولنا هذيك la barre. قالك ما تكتبوهاش avec la barre. Mais les deux sont justes. في زوج صحاح. كنا نسميو l'écriture du cahier كتابة الكراس l'écriture cursive. L'écriture du livre كتابة الكتاب هي l'écriture script. T, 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 T. Donc on écrit T majuscule comme ça. 1, 2, 3, c'est bon. 1, 2 et 3. 1, 2 et 3. Très bien. نقولوا للولاد تشبه الحا بالعربية. C'est vrai, تشبه الحا بالعربية. T minuscule نعرفوها. Hop, نديرو لا كان. بعد نطلعو بزوج. 2 interlignes. Hop. Et on met la barre. هذا الخط نسميوه la barre. La barre du T. 1. نطلع بزوج. 2. Et je mets la barre. Très bien. إلى آخره. Maintenant j'écris Tania. نكتب Tania. Par exemple, الكلمة اللي فيها la lettre T majuscule. Tania. الأسامي تاع العباد كامل نكتبوهم بماجuscule. نروحو نكتبو un autre mot فيه le T minuscule. Au début et au milieu. Pardon. Une tablette. T, A, B, L, E, زيدو double T. طلع بزوج T, T, E. كي يكونوا حرف مع زوج مرات نقولو 2T ou bien double T. D'accord? Donc هنا on a fait la lettre T. T, T. Tania, pardon, une tablette. نروحو نكتبو un autre mot. Le tapis. أنا حبيت نزيد هادو باش ندعم الولاد avec plus de vocabulaire تاني ما يتعلموش غير الحرف وحده يتعلموا الكلمات اللي فيها هذاك الحرف والمعنى نتاعو aussi. Voilà le tapis. T A P
اي اس. تابي ما نقراوش الاس على فان، جامي نقراوها غير في كلمة بوس. هيا نروحو نديرو تمرين كولوري. اكزرسيس كولوري، لون تو لي تي. منين نصيب تي نلونو. on le fait ensemble. نديرو مع بعض. او ا اي ا تي. je colorie. voilà, je colorie. A T. كان يغلطوا ما بين لو تي ولو ار l'écriture du livre parce que تشبه c'est vrai. T T. voilà. et T majuscule cursive. voilà, c'est clair. ان شاء الله تكون واضحه. دونك هنا رانا في لا لتر تي. voilà, très bien. نروحو maintenant la lettre D. بالك كاين دي بروف عداوني في الدروس. انا شوي ان روتار، صح الغالب نمشي بغردي سونسيال. نعرف بلي الولاد راهم ماشيين مليح، داكوغ، راهم فاهمين كلشي. انا نروحو لا لتر دي maintenant. دي دي كتابة كتاب l'écriture script. دي دي l'écriture du cahier, l'écriture cursive minuscule majuscule. d'accord. راهي باينه تطلع بزوج 1 2 majuscule تطلع ب3 toujours. alors on écrit 1 نعدي مستقيم فوق الخط 2 et 3. je répète 1 2 et 3. voilà. des minuscules je mets là-bas 1 ندير نصف دائرة comme un C كيما سي. ومن بعد كي نجي نغلق فوق الخط فيولي مستقيم بزوج. très bien. نكتب كلمة. j'écris le mot qui contient la lettre D. دانيا. D A دا N I ني و I A إيا إيا دانيا. 2 le numéro 2 اثنان نكتبوها هكذا. D E U تنطق E، هذه نقراوها E. et le X à la fin ne se prononce pas. le X في الأخير ما تنطقش. des majuscules des minuscules. دانيا 2 une date. une date تمر، ماشي لا دات تاريخ. شوفوا مليح، لا دات تكتب ان سول تي و une date دوبل تي. هذه تعني التاريخ وهذه تعني التمر. alors راح نكتب تاني une date. D A T T E. voilà. un c'est quoi؟ un dinar. 1 دينار. هذه نشفع عليها كنا نكتبوها كي تعلمنا سنة الثالثة. un dinar. un dinar. 1 دينار. voilà. une dinde. une dinde. une dinde. voilà. كتبوا مليح لا لتر دي طلع بزوج. voilà. دونك درنا E et T D. ديرو l'exercice. je colorie tous les D. منين نشوف دي اللون. هذه نعيطولها لا شوني اللي هي كل ما تكون بابيون نورمالمون سي ليا رقة. A B. نبداو بيان سور من لا غوش لا droite. B C D A D. je colorie D. A D majuscule. je colorie. L M et encore D. D minuscule pardon D majuscule écriture cursive أو كتابة الكرس. voilà. très bien. un autre exercice تمرين آخر. je forme et je lis les syllabes. نكون les syllabes هنا. très bien. alors D A أنا عندي les voyelles وأنا عندي les syllabes اللي درت ام و ان درنا عليهم ديجا قبل الامتحان الاول.
دوك نديرو تي و دي سهله معنا. دونك تشوفوا لا فلاش دي افيك ا، كي ندير دي مع ا نشبطهم في بعضهم ونقرا اون ميم طون في نفس الوقت. دي ا دا، تري بيان. دي اي كيفاش نقراها؟ دي دي. دي او do do. Très bien. Des U, du. Très bien. Des E, de. Ou des E, des. Ou des Y, di. Voilà. Da, di, do, du, de, des, di. Maintenant avec la lettre T. T-A, ta. T-I, ti. T-O, to. T-U, tu. Tu. Ou la tu. T-E, te. T-E, te. Ou T-Y, ti. Voilà. Très bien. Alors, nous allons نقراو في الجمل. Donc, les élèves doivent savoir lire des phrases. لازم يعرفوا يقراو des phrases باش من par la suite يقراو الفقرات ولا يعرفوا يقراو des paragraphes et après de courts textes. نصوص قصيرة. Je lis des phrases et j'entoure D en bleu. ندور على D بالأزرق en bleu et T en jaune ou T بالأصفر. Donc, je prépare mes crayons de couleur. نوجد les crayons de couleur taille et je lis en même temps. دانا أ، يعني هذه دانا عندها أ، هنا أ عنده الدور تاع الفعل. C'est un verbe, le verbe avoir. دانا أ un D. أنا درت هنا des phrases simples اللي يقدروا يقراوهم les enfants. Donc j'entoure D en bleu. ندور ما خليش coloré pardon. J'entoure نحوط D. C'est bon. Tina. Tina a عندها un joli tapis doré. عندها un joli tapis زربية اللون ذهبي باهية. Donc j'entoure T en jaune. Ah pardon, en jaune. Voilà. سامحوني أنا مازلني في العطلة. Voilà. Tapis. C'est bon. Ah, كاين عندي هنا. Donc j'entoure le D en bleu. Très bien. Dania a D a عندها une jolie natte. النات اللي هي الضفيرة اللي نضفروها في شعرنا. On a deux T ici. Tania a une tétine. T. T. Tétine فيها deux T. Très bien. Je relis les phrases dans le جمل. دانا a un D. عندها مكعب. تينا a un joli tapis doré. عندها زربية في اللون الذهبي. باهية. دانيا a une jolie natte. Et Tanina a une tétine. C'est bon pour la lettre T. Maintenant عندها في المشروع هذا عندها موسي في الوحدة هذه باردون. Ils complètent par les syllabes. مازالوا يكملوا ب les syllabes اللي ناقصين. Un petit exercice, moi où il faut bien c'est bon. داروهم déjà. Regarde le dessin et complète par les syllabes. أنا ما حطيتش كامل les dessins هنا ما كفانيش الوقت باردون. On a la syllabe ti, de, ta et d. D et do pardon. 1 2 3 4 5. 1 2 3 4 5. toujours نحسب باش من بعد ما نغلطش. une T N. une T N. déjà شفناها هنا. tétine ولا T2 ولا tétane pardon ولا tédène ولا إلى آخره. donc c'est tétine هي la sucette تاع les bébés. sucette. tétine. une limonade. هادي باينة. une limonade. أنا توجور نقول les élèves تاعي اللي تجاوبوا بها شطبوها باش ما تعاودوش توليو ليها. limonade c'est bon le 2. un blot. E-A-U تنطق O. un blot c'est quoi هذا un blot. un tableau.
bien sûr نكتبوا عليه السبورة un tableau c'est bon ta je barre le minot باينة من لا فوتو سي لو دومينو دونك جو بار واش بقالي ان دي اللي شفناها هنا دون لا بروميير فراس دانا ان دي اللي هو المكعب هذاك اللي يشبه لو دومينو ان دي فوالا يتكتب هكذا دي تري بيان voilà c'est bon on passe maintenant à la séquence numéro 3 خلصنا من الوحدة الثانية تاع المشروع الأول ندخلو في لا séquence 3 اللي هي j'aime l'école أحب المدرسة à l'école j'aime lire les mots في المدرسة أحب أن أقرأ الكلمات les phrases et les textes أنا درت هذه باش الولاد يعاودوا يكتبوها وحدهم أنا ليلات اللي مازالوا ما داروهمش أنا نكتبوا لهم في الطابلو هما يعاودوا يكتبوها j'aime écrire les lettres et les mots sur mon cahier علاش درنا هذه باسكو في الوحده هذه يستعملوا لو فيرب ايمي احب جام نتوما ضربوهم في الدار لو فيرب ايمي جام بابا اي ماما جام ليكول جام ميتريس جام الى اخره اي تقرا اي وهنا كي تعود لابوستروف نقراوها كي دير لاسكا جام j'aime écrire les lettres et les mots sur mon cahier et j'aime dessiner أحب الرسم لا أحب أن أرسم j'aime faire du sport avec mes camarades أحب أن أعمل الرياضة مع أصدقائي دونك هنا كي ندخلو في الوحدة الثالثة يتعلم ديريكتومون لو فيرب aimer يتعلم الفعل يحب يبدا يعبر على واش يحب داكوغ دونك نتوما دربوهم في الدار avec le verbe aimer très bien نروحو pour l'écriture de nouvelles lettres U majuscule et minuscule toujours comme d'habitude عندنا U كتاب pardon l'écriture script U l'écriture cursive d'accord donc باينه هادو يطلعوا بواحد وهادو يطلعوا بثلاثه très bien donc on commence l'écriture donc bon U alors 1 2 et 3 c'est très facile سهله معنا 1 2 et 3 يحبوا يهبطوا مع المستقيم ولا كيحبوا يبداو بالخط المستقيم فوالا minuscule تطلع بواحد برك monte d'une interligne 1 2 1 2 c'est bon c'est quoi هذه الريش نتاع les oiseaux نتاع الطيور une plume كي تعود وحده نقولوا une plume فيها le u plume très bien normalement هنايا des plumes باسكو كاين بزاف مي بون معليش une plume c'est quoi la tortue فيها le u اللي هي سلحفاة la tortue voilà le u c'est bon donc on a دخلنا في الوحدة الثالثة رانا في la lettre u وتعلمنا le verbe aimer c'est bon très bien colorie les u que tu vois في كل مرة تشوف u لون allez M E N U je colorie voilà U je colorie E je colorie pas O je ne colorie pas U je colorie ولون et U je colorie aussi je colorie aussi voilà je colorie la lettre U نأكد على النطق c'est pas O ماشي O ماشي E c'est U voilà c'est bon donc نعاودو نوليو واش درنا pardon
فوالا من الامتحان وروح هنا درنا المراجعة، درنا قبلها المراجعة. درنا ANN، درنا هنا اليوم le E et le E، exercice sur le E et le E. D'accord. Ensuite on a fait les couleurs، رجعنا les couleurs باسكو معاودين في هاد الوحدة. voici le présentatif باش نقدموا حاجة نقولوا هذا هو، هذه هي voici ma maison، هذه هي منزلي، voici mon école، voici papa، voici mon chat إلى آخره. la phrase interrogative، الجملة استفهامية تنتهي بعلامة استفهام. مانيش على هذه سي لا phrase exclamative، ومانيش على هذه سي لا phrase déclarative. phrase interrogative اللي هي السؤال. on a fait aussi pardon la lettre T، T majuscule T minuscule. On a colorié toutes les lettres T. D, D, on a écrit D et les mots kalimat. On a colorié aussi le D. كتبنا les syllabes. Da, ta, di, ti, do, to, du, tu, de, te, de, te ou di, ti avec Y. la lecture هنا القراءة، ودورنا في نفس الوقت، ودورنا حوطنا في نفس الوقت. دانا عندي، عندها كي تكون في الجملة تعني عنده ولا عندها، c'est le verbe avoir. Tina a un joli tapis doré. Dania a une jolie natte. Tanina a une tétine. كملنا هنا فراغات بلي syllabes. une tétine، une limonade، un tableau، un dé، le domino. دخلنا في الوحدة الثالثة لا سيكونس 3 تاع المشروع الأول اللي هي جيم ليكول، أحب المدرسة. جيم راح نتعلمو يوظفوا هاد لو فيرب ايمي أو بريزون في الحاضر. à l'école في المدرسة. pardon. j'aime lire les mots، نحب نقرأ كلمات. les phrases et les textes، الجمل والنصوص. j'aime أحب أيضا écrire les lettres et les mots sur mon cahier، نحب نكتب الحروف والكلمات على كراسي. j'aime dessiner، أحب أن أرسم. j'aime faire du sport avec mes camarades، نحب نعمل الرياضة pardon مع الزملاء تاعي. لحقنا لا لتر U، ننطق مليح U. une plume ريشة. la tortue colorie les U que tu vois. لونا هنا لا لتر U في كل مرة شفناها. on continue. نروحو دروك لا لتر O. أنا توجور نقولها هذيك نديرها كيما العظمة كيما البيضة، هي O minuscule et majuscule، c'est très facile. voilà la lettre O. l'écriture du livre كتابة كتاب. O l'écriture du cahier كتابة كراس سهلة. majuscule minuscule. majuscule toujours 3 lignes، minuscule une interligne. c'est bon. voilà. donc on écrit نكتبوها. alors O majuscule طلع 3 1 2 et 3 très facile، ما نغلقهاش. 1 2 et 3 c'est bon. minuscule طلع بواحد 1 2 1 et 2. ونكمل بيان سور. عندنا توجور ما نكتبوش غير لي لاتر، نروحو نكتبو الكلمات اللي فيها لو او. une olive زيتونة. une olive ماشي مطقوبة. une olive فوالا فيها لو او هنا. نعاود نكتب حتى يخلص السطر. عمر توجور نكتب كلمة فيها او مينوسكول او ماجوسكول. عمر اللي هو عمر. عمر. أسامي تاع العباد توجور الحرف الأول ماجوسكول باسكو سي دي نون بروبر. un vélo voilà un vélo. un vélo. او ونقرا الجملة هذه ونلون توجور لا لتر او
كي نشوفها عمر عنده ان جولي فيلو. دونك انا علاش درت لهم هذه لا فراز باش يوقفوا تاني بلو فيرب افوار هذا يتكرر بزاف. اي عمر شفناه هنا، فيلو شفناه هنا، نورمالمون يقراوها وحدهم. جولي هاي لو او اي فيلو على فان هاي لو او. فوالا سي بون بور لا ليتر او، ما يتخلطش ما بين او اللي شفناها من قبل اي لو او. اكزرسيس عندنا تمرين هنا colorez tous les hauts, bien sûr on met les hauts. Voilà un O. I, B, A, S, O. Coloris le O. U, O. Voilà le O. R, Y, E, T, N et O. Voilà. Voilà, on continue. Voilà. Donc, من بعد راح نشوفوا les articles définis le et la. Donc, في الثلاثي الأول شفنا un et une. d'accord. راح نشوفوا le et la اللي عندهم نفس الدور. برك هادو يسميهم les articles définis و un une les articles indéfinis غير معرفة وهذه معرفة. Par exemple la pomme. لا نحطوها قبل un nom féminin قبل اسم مؤنث و le قبل اسم مذكر. Directement نديرو بالexercice هاي مفهومة. Complète par le ou bien la. Voilà. Lune, fille, garçon, table de nuit. C'est très facile. Lune, alors. Un lune, pardon, le lune ou bien la lune. Lune. نقدروا نجربوا بان ولا اون. لا كان كنا اون لون يسمى تولي لا عندها نفس الدور. ولا كان كنا لو لون باردون كان كنا ان لون هي لو ان تمشي مع لو و اون تمشي مع لا، يعني عندها نفس المعنى. مي يكون في التمرين قال لي حط لو ولا لا دونك لازم ندير لو ولا لا. لا لون داكوغ اللي هي القمر. في لو في ولا لا في هي بنت دونك مؤنث فيمينا حطوا لها تاع الفيمينان لا. داكوغ. garçon طفل ولا ولد نقولوا لو garçon ولا لا garçon باينه puisque c'est masculin مذكر نديرو le garçon. Le garçon, le stylo, le cartable, le cahier, le livre, le sac, le pyjama إلى آخره etc. Table de nuit. Table. La table de nuit, bien sûr, la table de nuit. C'est bon. Donc on a la pour le féminin, le mu'annath, ou le pour le masculin, le mudhakkar. D'accord. Maintenant, on écrit la lettre L. L. Voilà. كي تشوفوا في الكراسة pardon في الكتاب سمحوا لي قلت لكم راني مازالني فاكونس. كي تشوفوا هذه في الكتاب كم بزاف يتخلطوا ما بينها وما بين لو اي majuscule. هذه c'est la lettre L. Minuscule écriture du livre. L majuscule écriture du livre. Minuscule كتابة الكراس و majuscule كتابة الكراس. L L L L. D'accord. كي تشوفوا خط وحده هكذا c'est la lettre L. La lettre L. Voilà. Allez, on va écrire. راح نكتبوها en tout cas سهلة معنا. Donc عندنا L majuscule toujours monte de 3 lignes طلعت 3 سهلة. L minuscule كيف طلعت 3. D'accord. Voilà. نعاودو نكتبو 1 2 et 3. نعاودوها وحدة باهية 1 2 et 3 إلى آخره. نبدا قبل الخط الطويل هذا الفيولي ونطلع نقطعو نعاود نهبط معاه مستقيم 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 اوب ونقعد فوق الخط الفيولي ما نهبطش تحته ما يهبطش. داكوغ. جيكري لو برينون ليلى. ليلى ليلى فيها ال ماجيسكول وفيها ال مينيسكول سي بور سا خيرتها.
داكوغ. ليلى فيها لو اي فوق زوج نقطات. ليلى. لو كان نحط لو اي فوق نقطه نقراها ليلى، خاطر مش او اي تنطق اي، جو برونونس اي. داكوغ. بيان. نروحو هنا. انا كثرت لي مو، معليش، pour avoir plus de vocabulaire، باش يكون عنده طفل رصيد لغوي غني. لو لي الفراش، لو لي ولا السرير، avec لو تي على فين. لو تي ما يتنطقش هنا. داكوغ. نعاود نكتب هنا طفل. لا كلاس، لا كلاس هو القسم. لا كلاس. كيف عنده بلاصة يعاود يكتب. داكوغ. دونك لحقنا لا لتر ال. On complète toujours, pardon. On complète par les syllabes. Lo, la, li et lu. Je suis malade. يعني أنا مريض. Je suis malade. قولوا je suis malade. malade يعني أنا مريض ولا أنا مريضة، تصلح للجنسين. d'accord pour les deux. pour les filles et pour les garçons. je suis malade. هذا c'est le verbe être. بعد نشوفه. tu lis un livre. هنا tu lis un livre. bien sûr هذه لي زيكزارسيس هادو على حساب الأستاذ وعلى حساب التلاميذ. داكوغ. انا نعرف التلاميذ تاعي بلي علمتهم لو فيرب ليغ، على بالي بلي يعرفوا يديروه. tu lis un livre، تقرا كتاب. دونك لي تعاودت هنا لو لا سيلاب لي نورمال. جو ريغارد لا هاي هنا. لا جو ريغارد يعني انا ارى، اتفرج في القمر. لا لون. لون. فوالا. بقات لنا لو. j'écris avec. اكتب ب واش نكتبو avec le stylo bien sûr. voilà. c'est bon. très bien. on passe au tableau. راح نعمرو هاد الطابلو. في كل مره نديرو حرف نديرو لي سيلاب ou bien تركيب تاع لي سيلاب. ال ا واش تعطينا ال اي الى اخره. دونك ال ا سي لا. ال او لو. او باردون ال اي الاي قبل الاو لي. ال او لو. ال يو لو. ال او لو. ال اي لي. و ال يكغيك لي. باسكو يكغيك تنطق اي. داكوغ. نعاودو نقراو. نأكد توجور عاودو قراو قريو ولادكم في لا ليكتور دي سيلاب، باسكو منها اللي يتعلموا يقراو الكلمات سيلاب مع سيلاب، سيلاب مع سيلاب تولي كلمه، ومن تم يكونوا جمل ابخي لي باراغراف الفقرات. لا لي لو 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 لي لي. très bien. je vais essayer d'activer un peu. maintenant on va la lettre R. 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 alors كي تشوفوا هذه في الكتاب عرفوا بلي سي لا لتر R. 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 تخدم الصوت هذا. R majuscule R minuscule R majuscule minuscule majuscule. كتابة الكتاب كتابة الكراس. داكوغ. اللي هي سكريبت كورسيف. داكوغ. نورمالمون دوكا راكم تدربتوا عليهم عرفتوهم. راح نكتبوا لا لتر ار. سي تري فاسيل، هي سهله، تبان لكم صعيبه في الاول ومن بعد سي تري فاسيل. الوغ نبدا بالخط فوق الخط مستقيم. ان نعاود نديرها ان، ومن بعد ندير اون بوكل دو كيما لا لتر بي، ومن بعد نعاود نهبط لي تخوا. تري فاسيل. دو اي تخوا. نعاودو نبداو بالخط تو دغوا تو دغوا تو دغوا تو دغوا مستقيم. ان دو اي تخوا.
Voilà. Minuscule. Très facile. 1. En bas 2 sur la ligne verte. Et 3. كان يديروها بلي بوكل منهم بالعقدات. 1 2 et 3. Alors je préfère ça parce que des fois ما يصلحوش العقدات هادو. Surtout quand on écrit avec un stabilo ou là avec stylo à plume بالريشة. J'écris le mot rania, rania, rania. Bien sûr le R بالعربية اللي هو را. rania. Voilà. Un robinet. Rania فيها R majuscule, robinet فيه R minuscule. Un robinet. Voilà. هذه la lettre R. L'exercice toujours, je complète, نكمل R A R I R O إلى آخره. هيا نزربو شوية. R A را. R I ri. R O ro. R U ru. Re. Ré. Ou ri. Avec Y. Exercice, complète avec les syllabes. نعمر les syllabes. شوف le dessin ونكمل. Alors, عندنا ro, ru, ri et re. C'est quoi? Une باينة. Une rose. Une rose. علاش كان الاس هذا زاد؟ باسكو محسوب بين زوج تاع لي فوايل. S entre deux voyelles se prononce Z. ما نقولوش une rose. D'accord? Ah, c'est quoi? الكلمة اللي تخلص بالزاد على fin هذا الروز الأرز. Le riz نسميوه du riz. ما نكرهش الزاد ما نقولوش du riz. D'accord? C'est quoi? Un banc. Un N se prononce en. Banc. Un ruban. Ruban. فوالا. وهذه السكاطة ولا الشحيحة اللي يحطوا فيها الدراهم نسميوها une tirelire. La tirelire. Tirelire. D'accord? R-E-R-E. Voilà pour la lettre R. Voilà. Donc on a terminé le projet 1. كملنا المشروع الأول. راح ندخلوا في le projet 2 اللي هو en famille. معا مع عائلتنا en famille. Voici la famille. Le grand-père, la grand-mère, la maman, le papa et les enfants. La fille et le frère. Ou bien le fils. Le fils الابن. La fille البنت. وكي نديرو بالنسبة لبعضهم نقولو le frère الأخ et la sœur الأخت. D'accord? Donc تخلصنا من le projet 1 اللي كانوا اسمه فيف ليكول يعني تحيا المدرسة. دخلنا في البروجي 2 اللي هو en famille. D'accord? شوفوا لا ريبارتيسيون باش نوريكم برك. alors c'est bon. ايوا فوالا. ان شاء الله ما نكون نسيت والو. في البروجي 2 هضرنا على الاكسكلاماسيون اللي هي تعجب. دونك لا فراز اكسكلاماتيف ما تركناش ليها يعني مليح مليح. ولي برونون بيرسونيل جو تو il ou elle انا درتهم في الثلاثي الاول. داكوغ. دونك نوريكم اللي درناهم لو بروميير تريمستر. جو تو il ou elle. ايوا فوالا درنا جو il ou elle. تقدروا تزيدوا تو. جو انا. il هو. elle هي. تو انت. يا اخي درناهم. Je colorie, elle se lave les dents, il chante, elle peint إلى آخره. هما الضمائر تقدروا تعاودوا تراجعوهم. داكوغ. بالنسبة لي ما تبعوش معايا لو بروميير تريمستر. دونك il faut aussi le son ou. D'accord? Le son ou. Le projet 2 يبداو les notions. شوفوا مليح هنا. projet 2 séquence 1 الوحدة الأولى. nous sommes en famille. page 34 صفحة 34 او et u. دونك نبداو بهم او u تنطق او. بعد عندنا u et ensuite عندنا présenter le membre de la famille. نقدمو أفراد العائلة. بعد نحكيو واش كاين في الغرفة.
les formules de politesse يعني كيما bonjour, merci, au revoir. Voilà, هادو هما. Alors عندنا O plus U égale OU كيما يدير الذئب OU. Quand on fait la vache كيما دير البقرة أيضا mou. D'accord? Très bien. Donc O plus U égale OU. أنا هكذا نديرهم في الكلاس. ولا نقولوا O plus U se prononce OU. هذه تجيهم شوية صعيبة في الديبي ومن بعد يوالفوا OU. D'accord? OU يقعد يعاودها هكذا بزاف. On tourne le son OU. هاي OU. هذه ماشي أو أ أو أو لازم فيه الأو والأو هاي أو داكوغ باردون أو هاي أو et voilà أو voilà ici aussi أو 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 et أو voilà très bien. هنا عندنا un exercice repère la place du son OU. راح نشوفوا المكان اللي يكون فيه لو son OU et fait une croix dans la case. ما راحش نكتبوا الكلمة داكوغ تحوا في تمارين هكذا في الكتب ولا في دي سوجي. الوغ كي ننطق الكلمة المعبرة للصورة انتما vous allez faire une croix ديروا علامة في ولا نديروها مع بعض le côté اللي فيه لو son OU. ça c'est quoi باينه اللي ينقص اللي باردون اللي تقبنا في اللي قرصنا في الصيف اللي يهبلنا موستيك موستيك وين سمعنا لو سون او première syllabe ou bien deuxième syllabe موستيك داكوغ موستيك حنا عندنا لي كاز ما يكفيوناش باش نحطوا لي سيلاب كامل تاع الكلمه ما احنا سمعناها في الاول ولا في الاخر دونك في الاول نديرو لا كرو ايسي مو ستيك داكوغ بوبي بوبي سمعنا لو او دو بروميير كوتي ولا دوزيام كوتي بوبي سمعنا هنا au début ولا à la fin في البدايه ولا في النهايه fourchette fourchette four سمعناها هنا dans la première syllabe d'accord ايوا كده غلطنا هنا باردون عكسنا هذه بهذه معليش قلت لكم مازالني اون فاكونس اعذروني موش هذه دبانه دونك كيف نفس الشيء تقعد هي برك التسميات تبدل موش داكوغ وهنا هذا اللي يهبلنا في الصيف سي موستيك موستيك moustique. Alors, Anna, dans la première syllabe. D'accord? Très bien. On peut continuer. Alors, Anna, toupie. La toupie. Tout, هي اللي فيها أو. souris. الفأرة. اللي هي اللي فيها أو. tambour. Le tambour. هي اللي فيها أو. ها؟ إيبو البومة إيبو هنا اللي سمعنا أو داكو فوالا راح نخيرو وتحبوا نديروه تحبوا ما نديروش بالك انا درت لكم برك دي زيكزارسيس هكذا باش تكون عندكم اون ايدي كيفاش يجيو لي زيكزارسيس داكوغ دونك سي با لا بين نديروه كيف هنا كولوري لي زيتيكيت سولون لو كا باردون اللي كان لقينا دو ولو كولوري اون روج هايا نديرو تاع دو اون روج بو اون بلو و بو اون فير هنايا بودي شو بول دوتي هنايا دو روج فيها دو وين هاي الدو تاني الي لا دو اون روج الى اخره واش عندنا اون بلو لو بو بو اون بلو بو بودي اون بلو bouche en bleu pour aboutir en bleu. Voilà, nous avons pour en vert, pour
envers. Pardon. Alors, poule. هي الدجاجة خلي envers اللي فيهم بو. D'accord. نزيدو épouse. Voilà. Épouse. Ouais, très bien. Donc, هادو كامل فيهم le son ou. Le son ou. Voilà. On continue. نكملو. On a ici dire les membres avec S de sa famille. يعني نسميو أعضاء العائلة. الله يبارك لهم قويين. Alors عندنا هنا la grand-mère et la grand-mère. Donc باينة وعلاش درنا زوج. عندنا la grand-mère paternelle. D'accord. La grand-mère paternelle يعني جدة الأب. Le grand-père paternel جد الأب. Alors عندنا la grand-mère maternelle جدة الأم. Le grand-père maternel جد الأم. D'accord. Donc la maman, le papa. Le papa ou là le grand-père et la grand-mère جدة. نقدروا نقولوا تاني بلي كي نشوفوا هكذا جاب ربي هادو سي لي غران بارون وهادو بالك سي لونكل اي لا طونت معليش. دونك جو ريبيت نعاود لا مامون لو بابا لي زانفون. بون لا غران-مير maternelle لو غران-بير maternel هادو والديها تاع لا مامون. داكوغ. وهادو والديه تاع لو بابا. Grand-père paternel ou grand-mère paternelle. L'oncle et la tante. الخال والخالة والنعم والنعمة. هادو c'est les cousins. D'accord. Les cousins ou bien les enfants. Donc qu'est-ce qu'il y a dans ma chambre. نروحو هنا عندهم تاني هنا. Qu'est-ce qu'il y a dans ma chambre. لازمنا نسميو les objets de la chambre. نسميو الأشياء اللي كاين في الغرفة. Voici ma chambre. هذه هي نعاودو نوليو voici. هذه هي غرفتي. Elle est belle. Elle est belle. هي جميلة. Grande كبيرة et propre نظيفة. Donc qu'est-ce qu'il y a dans ma chambre. Voilà. C'est quoi. Qu'est-ce que c'est ça. C'est quoi. Qu'est-ce que c'est que ça. Donc on tourne la page pour voir qu'est-ce que c'est que ça en détail. Qu'est-ce qu'il y a dans ma chambre. Il y a un lit, سرير, un bureau, مكتب, un réveil, منبه, un abat-jour, اللي هي هذا la veilleuse ou l'abat-jour. Ça, c'est un petit meuble, une chaise, une commode, ماشي commande. كان يقولوا لها commande. la commande اللي هي كي تكوموندي حاجة. un miroir, المرآة, des livres, une peluche. Donc c'est ce qu'on peut trouver dans une chambre. نقدروا نزيدوا un tapis, des rideaux, une fenêtre par exemple, une armoire, خزانة إلى آخره. هذه عندهم كوم ميني تاش يقراوها ويوجدوها ويديوها ليكول. حنا نمدوها لهم يرسموا لنا لا شامبر نتاعهم ويسميو لنا واش كاين في لا شامبر تاعهم ولا برك يرسموا ونلصقوها في الحيط مع المشاريع. لي فورمول دو بوليتيس اللي هي باغ اكزومبل الاداب. داكوغ. من باش نقولوا صيغه الاداب. لي فورمول دو بوليتيس كما ميرسي شكرا s'il te plaît من فضلك s'il vous plaît ايضا من فضلك. هادو هما لي فورمول دو بوليتيس اللي تعلموهم لي زانفون. داكوغ. باغ اكزومبل كي يقول لك est-ce que je peux s'il te plaît. est-ce que je peux aller aux toilettes s'il te plaît. ولا s'il vous plaît من فضلك. هادو هما لي فورمول دو بوليتيس. et merci bien sûr. merci beaucoup. de rien.
فوالا هادو هما. تري بيان. عندنا اوسي واش يقراو في لو بروجي هذا لو برونون نو، الضمير نو اللي هو نحن. نو سوم لا فامي، اب كل واحد يكتب اسم تاع لا فامي تاعو. نو سوم لا فامي بو حاجه ولا داكوغ. انا ما حاش نكتب لي نون دو فامي هنا. نو زابيتون ا جيجل، لازم لي زيلاف يعرفوا وين يسكنوا. داكوغ. نو يعني نحن. كي تهضر على نفسك تقول جو، بصح كي نهضر على جماعه نقول نو. نو سوم لا فامي لامين ولا لا فامي كذا ولا. نو habitons nous habitons à جيجل، نسكن في جيجل. nous habitons à عنابة etc. دونك نعاودو نوليو لو فيرب هذا لو فيرب اتر كي قلنا نو سوم. هذا يديرو السنة الثالثة والرابعة والخامسة. لو فيرب اتر وقتاش نستعملو لو فيرب اتر هذا؟ دابور بور سو سيتوي دون ان ليو. باش نقول بلي انا راني في مكان نستعمل لو فيرب اتر. داكوغ. Je suis à l'école. Tu es au marché. Nous sommes à بجاية. تاني وقتاش نستعملو لو فيرب اتر بور سو بريزونتي، باش تقدم نفسك. كل واحد يقدم نفسه ولا يقدم اي انسان اخر يستعمل لو فيرب اتر. Je suis Inès. Tu es Lamia. Je suis Nadine. Tu es Samira. Je suis Mohamed etc. داكوغ. دونك لو فيرب اتر هذا الفعل نستعمل باش نقولو بلي رانا في مكان. je suis à Alger. je suis à la maison. je suis au marché الى اخره. وباش نقدم نفسي زيد، وباش نعبر على حالة من الحالات، حالة نفسية تاعي ولا حالة نوصف روحي. انا راني فرحان، راني مريض، راني متشائم، راني كذا راني كذا. exprimer un état et le décrire. je suis heureuse، انا فرحانة. tu es fatigué، انت عيان تعبان. nous sommes très contents. nous sommes استعملنا le verbe être très content، فرحانين بالبزاف. دونك هذه كانت الاستعمال تاع لو فيرب être. دونك كيفاش نصرفوا هذا لو فيرب être تبغوا توظفوه كيما تحبوا. je suis يعني انا اكون. tu es il ou elle et قراها هكذا. بعد nous نحن نكون. nous sommes. vous êtes نقراوها بالربط. vous êtes il ou elle sont. فوالا داكوغ. درنا تمرين خفيف على لو سون او و ان بول، ان موطون، لا لون اللي هي القمر، اون بوجي اللي هي الشمعة. دونك لا لتر بي نروحو لا لتر بي. توجور لا لتر بي minuscule minuscule majuscule majuscule. Donc l'écriture du cahier, l'écriture du livre. D'accord. Donc P minuscule تتلعب بواحد وتهبط بزوج. P majuscule تتلعب ثلاثة. Monte d'une interligne et descend de deux interlignes. D'accord. Écriture du livre كتابة الكتاب ولا écriture script écriture cursive كتابة الكراس. Donc on écrit نكتبو la lettre P. c'est très facile. كتبنا من قبل la lettre R بدينا ب P ومن بعد كملنا R. hop et hop. Très facile. 1 sur la ligne mauve. Bon, tu as وجدت لهنا 2 1 et 2. P minuscule. alors ندير كيما رقم واحد، نهبط بزوج، نهبط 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 بزوج كيما واحد. alors 1 ونهبط بثنين تحت الخط. كي نحط المسطرة تاعي ولا نحط اي حاجه لازم نشوف بلي انا هبطت تحت الخط ماشي طلعت. اي اوب اوب. داكوغ. je fais comme un pont. 1 et hop. P minuscule. papa papa. très facile. فيها P majuscule فيها P minuscule. papa. une poule. une poule. voilà. voilà.
دجاجة une poule. Donc c'est bon. Donc شفنا la lettre P. Ok. نروح نديرو كيما موالفين. Je forme des syllabes. PA, PA, PI, PI, PO, PO, PU, PU, mal E, P, et P, mal Y, Pi. D'accord? Voilà. Donc راح نشوفو تاني une lettre اللي تشبه la lettre P اللي هي B. B. B comme banane, B comme ballon, B comme brosse. Voici la lettre B. On a B minuscule, écriture du livre. Kitab c'est kitab. B majuscule, écriture du livre. D'accord? ما تخلطوش ما بين B و D. B تكون لها بوكل تاعها à droite على اليمين و D تكون على اليسار à gauche. B B minuscule majuscule. Écriture cursive. كتاب كراس. Écriture script. كتابة الكتاب. C'est bon? Voilà. نبدأ بالخط المستقيم. 1 1 2 كيما بي ونكمل اي 3 كيما الثلاثة يقولوا لي لي زيليف كوتي دروا. نعاود 2 اي 3. فوالا. بي مينيسكول هما كانوا يكتبوها نهضرنا بدينا نقراو في سبتمبر. بي اكتوبر نوفمبر ديسمبر 1 2 جو مونت نطلع ensuite je descends نهبط مستقيم je fais une boucle وندير العقدة. la boucle c'est très facile. 1 je monte 2 je descends et je fais la boucle B B. d'accord ما نخلطش مع P P P P B. d'accord. بسمة. j'écris le mot بسمة. الواحد كيفاش يكتب الكلمة اللي يحب يكتبها على حساب لو مو اللي فيه لا لتر بي. ليسونسيال يكون فيها لا لتر بي. ان biberon biberon. voilà un biberon. très bien. alors انا جايين لو سون ان اللي هو او ان. je forme des syllabes toujours باش نكونوا لي syllabes. b a ba b i b الى اخره. با بي بو bu be b et bi avec y. d'accord. سهلة. با بي بو bu be b bi. y se prononce i. y تنطق i. je lis les mots. نقرا الكلمات. وين كلمات. دونك راح نقرا كلمات فيهم لا لتر بي ولا ندير اون ديكتي. نديرو ابناء باغ اكزومبل من الاختيار نتاعكم نتوما امهات دو بريفيرونس. داكوغ. باش نزربو شويه. فوالا نروحو لا سيكونس 2 اللي هي الوحده الثانيه تاع البروجي دو باردون. عندنا لو سون وا او مع اي تقرا وا وا وا. او اي se prononce wa. d'accord. on va écrire wa. نكتبو wa au majuscule wa. d'accord. عندنا aussi w مع a se prononce wa aussi hein? alors OI se prononce wa aussi. wa. très facile. donc O نعرفوها le I نعرفوها. c'est quoi. quoi. هاي quoi. quoi. j'entends wa dans le mot quoi. un roi ملك. moi أنا. هاي نكتبو un roi. on écrit un roi R-O-I. un roi. نزيد نكتبو هنا moi toi أنا أنت moi. فيها d'accord. donc OI se prononce wa wa wa. قاعد نعاود هيدا باش ما نتخربطش باسكو عندنا ان اوتر سون يشبه فيه اللي هو وين وين او اي ان او اي ان
se prononce ouin. Wa, ouin, ouin, wa. Alors, pardon, dans un minuscule. Ouin. Du foin, اللي هو الكرد. Du foin يعني نأكله العشب الأصفر هذاك ياكلوه لي موطون et les vaches et tout ياكلوه المواشي. Du foin, ouin, O-I-N, ouin, O-I, wa, ouin. Moi, foin. Du shampoing, du shampoing. Shampoing, on a SH aussi se prononce ch. نتعلموا حوايج جداد. Shampoing, le G à la fin ne se prononce pas. On rajoute le G. D'accord? Très bien. Donc maintenant, qu'est-ce qu'il y a dans ma chambre? واش عندي في الغرفة تاعي؟ هذيك الوحدة الأولى عندنا لا سيكونس 2 اللي هي لي زاليمون، ماشي لي زاليمون، ماشي الحيوانات، لي زاليمون اللي هي المأكولات. Alors on a 3 types d'aliments. Et normalement on en a 4. Normalement عندنا 4. Sucré اللي هي حلوة، salé اللي هي مالحة، les boissons المشروبات. normalement كاينة amer اللي هي مرة. bon هما عندهم في المشروع هذا عندهم غير les 3. Sucré comme la tarte ou bien les gâteaux, le sucre السكر، le chocolat, les bonbons إلى آخره. Les salés comme les spaghettis, la pizza. Qu'est-ce qu'il y a aussi comme salé? Les salés, nous avons les plats, les lentilles, l'adz. Nous avons tout type de salé. Nous avons le pain, le khobz, il est salé. إلى آخره. Nous avons le tacos, etc. Hamburger et tout. Les boissons, nous avons le mashroubat, les boissons froides, barida, et les boissons chaudes. Nous avons l'eau, alma, la limonade, le café, le lait, le halib, le café, le kahwa, les jus, le thé, التاي ولا الشاي إلى آخره. Donc أنا نتعلموا العبارة j'ai faim، أنا جيعان ولا أنا جوعان. j'ai soif، أنا عطشان. j'ai faim، أنا جيعان. j'ai soif، أنا عطشان. donc j'ai faim، je veux manger، أريد أن آكل. je veux manger، أريد أن آكل. j'ai soif، je veux boire، je veux boire. أحب أن أشرب، لا أريد أن أشرب. je veux boire. donc par exemple j'ai faim، je veux manger une pizza. je veux manger un gâteau par exemple. j'ai soif، je veux boire. هذو العبارات اللي تعلموهم الأولاد. je veux boire ou j'ai soif. je veux boire de l'eau، الماء، de l'eau. je veux boire de l'eau. je veux boire du jus، العصير، du jus d'orange ولا du jus de citron ولا du jus de grenade ولا du jus de fraise إلى آخره. donc في هذا المشروع في هذه الوحدة نتعلموا leçon wa ouin. les aliments sucrés salés les boissons. العبارة j'ai faim أنا جوعان، j'ai soif أنا عطشان، والعبارة اللي نستعملها كي نكون جوعان وكي نكون عطشان. ensuite ici on exprime la préférence، يعني كي نفضل حاجة على حاجة pardon كيفاش نقول. مثلا j'aime les cerises، أحب les cerises. mais لكن je préfère
هاي العبارة اللي نركزوا عليها. je préfère أفضل le kiwi. أفضل. j'aime maman mais je préfère papa. هذه ما تصلحش. j'aime la banane mais je préfère la fraise. j'aime le basket mais je préfère le football. j'aime بجاية mais je préfère Gigel par exemple. Voilà. شكروا شوية ولايتنا. l'utilisation de il faut يعني يجب. il ne faut pas. il ne faut pas. لا يجب لأن في هنا phrase négative. il faut يجب. il ne faut pas لا يجب. il faut manger des fruits. il ne faut pas manger trop de sucreries. لازمنا ناكلو الفواكه. وهنا il ne faut pas ما لازمناش ناكلو بزاف سكريات. il faut لازم boire beaucoup d'eau لازم نشربو بزاف الماء. il ne faut pas manger des aliments trop salés ما لازمناش ناكلو مأكولات فيها الملح بزاف. دونك لازم الطفل هنا يتعلم واش معناتها il faut il ne faut pas وكيفاش نستعملها. داكوغ. فوالا هادي توجور دون لا سيكونس نيميرو 2 في الوحدة الثانية. ensuite عندنا لا لتر اف la lettre V, la séquence 3, leçon 1, les numéros, le verbe avoir et le pluriel, la lettre Q, la lettre K. Voilà, on continue, كملوا. La lettre F, F, F. Voilà, la lettre F. هذه في نفس الوقت شغل تحتاجوها ما في المراجعة من بعد قبل الامتحان الثاني بصح طولت فيها. اف ماجيسكول اف كي تشوفوها هكذا في الكتاب تعرفوا بلي هذه سي لا لتر اف. اف مينوسكول اف ماجيسكول écriture cursive باردون سكريبت و l'écriture cursive كتابة الكراس كتابة الكتاب كراس كتاب سكريبت cursive سكريبت cursive minuscule, majuscule. Voilà. La lettre F minuscule monte de 3 lignes et descend de 2 lignes. تطلع بثلاثة وتهبط بزوج. في الأول تجيهم شوية صعيبة après يولفوا بها. donc F minuscule نبدا كيما راح نكتبها L بعد نهبط بزوج طلعت بثلاثة نهبط بزوج نعاود نطلع وندير اون بوكل فوق السطر ندير عقدة فوق السطر ان شاء الله تكونوا شفتوا. الوغ ماشي باينة مليح. فوالا ريغاردي ايسي نطلع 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 جو مونت هوب جو ديسون سور لا لين نهبط بزوج وكي نطلع فوق الخط فيوري ندير اون بوكل 1, 2 et 3. 1, 2 et 3. Très facile. Ça F majuscule. 1, 2 ما نعديش من الخط الأخضر الثالث 3 3. Très facile. Fadia. F majuscule A D I A I نقرا يا تدربوا بها. une fourmi هي النملة. fourmi توجور نتدرب نكتب كي نتعلم une lettre لازم نتدرب في هذاك النهار نكتب كلمات بزاف اللي فيها لا lettre F حتى تدخل في راسي. un fennec. Voilà. F. Très bien. Ensuite راح نتعلموا باللي لا lettre F هذه تقدر تكتب بطريقة أخرى. On peut l'écrire d'une autre façon. F s'écrit aussi PH. كاين كلمات الF نتاعها ما يتكتبش F normal. يتكتب PH. P avec H se prononce F. Bien PH égale F. F في زوج يتقراو F هذه P
واللي معها اش كي نلصقوهم مع بعض تكرا اف. فوالا هنا on a fait un tableau syllabique. قبل ما نديرو لو تابلو سيلابيك راح نديرو لا لتر في. في فوالا لا لتر في. في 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 في. بالمناسبة انا هادو سو سون مي زاردواز اللوحات نتاعي داكوغ، نخدمهم ويتباعوا في المكتبات، لي انتريسي تتصل بيا برك داكوغ. تجيهم الولاد ساهله يكتبوا بالماركور، يكتبوا بالماركور ويمحيو، شوفوا لا لتر قدامهم هكذا تجيهم سهله ويتدربوا عليها فاسيلمون وبسرعه ويعجبوهم باسكو سي بلان دو كولور، فيها بزاف الالوان. ا بي سي في كواكا كاينه 3 لتر، في اللور كاينه وين يكتبوا داكوغ. بون قلنا في في écriture script كتاب كتاب، و écriture cursive كتابة الكرس. c'est bon. voilà V minuscule monte d'une interligne تطلع بواحد، و V majuscule 3 lignes minuscule majuscule. voilà on commence comme toutes les lettres majuscules. alors 1 2 et 3 سهلة كيما صغيرة ما هي كبيرة. 1 2 je fais une boucle عندها عقدة. 1 2 et 3 1 2 et 3 صغيرة كبيرة نفسها. 3 interlignes, une interligne. C'est quoi un mot qui contient la lettre V? Un vélo. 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 C'est quoi? Une valise. On a le S محصور بين زوج تاع لي فايل، دونك الاس محصور بين دو فايل se prononce Z. Une valise. ان شاء الله ما تملوش من هاد لا فيديو، سي لا بروميير فوا اللي ندير فيديو طويله هكذا. دونك بوغ الي بلو فيت نكملو اف ا فا، بي اش ا فا اوسي، في ا فا ما نتخلطوش، فا فا فا. نزيدو مع الاي في، كيف كيف في في الى اخره. فو فو فو، فو فو فو، فو فو فو، في في في، في في في. داكوغ. on complète par F و PH. يكونوا بيان سور تدربوا لي زيلاف في لا كلاس على كلمات نكونوا حنا درنا لهم اون كلاس، نقولوا لهم عمروا افيك F ou bien PH. on complète les mots كيما الكلمات. donc on a un téléphone، téléphone bien sûr puisque في زوج فيهم F téléphone. un four، une fille، un pharmacien. le problème c'est que كيفاش تكتب الاف هنا، F normal ou bien FPH. téléphone c'est PH. four والفرن اللي نطيبو فيه F normal. une fille اللي هي البنت F normal. un pharmacien صيدلي PH. d'accord. très bien, c'est bon pour la lettre V. maintenant on passe à la séquence numéro 3 اللي هي الوحدة الثالثة من المشروع الثاني. séquence 3 اسمها راح نكملو لو بروجي 2 تاع لو بروجي 2 troisième AP séquence 3. دونك الثلاث الثاني نكونو كملنا هادو كامل. très bien. دونك يبقى لنا ان سول بروجي بيسكو بروجي 4 المشروع الرابع نحاوه هذا العام. دونك لي سون فوالا لي سون اللي هما الحروف المركبة. عندنا فويل كونسون، فويل كونسون، فويل كونسون. ان ان انا زدت من عندي باش تكون واضحة بلي هادو كامل يتكراو ان. وكي نزيدو لو اي قبلهم بخلاف هادي وهادي يوليو يتكراو ايون. ان. شوفوا الحرف الاول ا كي تكون ا ولا او ولا او وموراها ام ولا ان نقراوهم ان ا او
كي تعود موراها ان ou bien m se prononce en. A ou O, E. قلنا A ou O, E. Devant les lettres N et M se prononce en. En. بشرط يكونوا هادو قبل ماشي هادو قبل. داكوغ. راح نكتبو en. En. A-N, A-M. نزيدو O-N, O-M. ou E-N, E-M. En. En. Comme ballon, comme chanson, enfant, pont, rang, maman. نروحو هنا نزيدنا لو اي. ما نهضروش على او ان و او ام باسكو كي نزيدو لو اي ما تتنطقش ايان، تنطق ايان. داكوغ. مي كاين كلمات فيهم اللي تنطقو ايان كيما باسيون. سا ديبون. بون هنا ايان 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 ايان. اي او ان ايان. اي او ان ايان. اي ا ان ايان. اي ا ام ايان. نعاودو ان ايان. داكوغ. بون نقدرو نزيدو اي او ان باسكو كاين حالات خاصة توجور في الفرونسي ساعات تقرا ايان ساعات تقرا ايان. باردون. C'est bon? En, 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 en. Ion, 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 ion. Comme champion, comme patient, comme le pion, etc. Voilà. بهاد الوحدة aussi, dans cette séquence, tu as quel âge? يعني كم عمرك؟ اللي هو لو تيتر تاعها العنوان تاعها. راح نتعلمو لي نيميرو ونعرفو نحسبو حتى ل10. اون جينيرال لي زونفون يعرفو. دونك 0 1 2 3 4 5 6 7 8 9 10. انا نأكد هنا على ليكريتور. يعرفو يكتبو دو 0 جوسكا 10 ماشي يحسبو باسكو يعرفوها ديجا. باغ اكزومبل انا درت ان بتي باراغراف هنا بلوتو ان بتي ديالوغ حوار. Salut, moi j'ai 8 ans. 8 كي يحفظوا كيفاش تكتب الحروف يروحوا يكتبوها لي en lettres بالحروف. Salut, moi j'ai 10 ans. أنا في عمري 10. ها أنا تعلمت نكتب 10 ما نكتبهاش بالحروف بالأرقام نكتبها بالحروف. Et toi, quel âge as-tu? Moi j'ai hop ونكتب العمر نتاعي en lettres بالحروف. 8 ou bien 7 ou bien 6 ou bien 9 ou bien. D'accord? Très bien. Donc, maintenant, je vais faire un exercice هذا من عندي. Colorer la bonne étiquette. اللون يعني نجاوب صحيح. Salut, je m'appelle. نكتب اسمي. كانوا تدربوا لي زونفون يكتبوا اساميهم. جي كانوا تعلموا يكتبوا الارقام بالحروف. جي ان سنوات. كم؟ جي 5 ans, 6 ans, 7 ans. Et j'habite à يخير الولاية اللي يسكن فيها. هادي شغل زايدة أنا حبيت نزيدها من عندي. دونك ici on va compléter. راح نكملو بيسكو درنا لو سون و زيادة دخلنا لي فوايال كيما موالفين نديرو لو مونتاج دي سيلاب. زدنا لو سون و او اي ان. ما كفاتنيش بلاصة باش نزيد ايون مي تقدروا تزيدوها نتوما من الاول حتى الاخر يعني من بداية تاع السنة دو ديبي دو لاني جوسكا ماتنو حتى دوكا. يعني الحروف اللي درناها لي كونسون اللي درناها مع لي فوايال اي لي سون اللي درناها. نزيدو هنا اوسي بي اش باسكو درنا بي اش. فوالا ام ان تي دي ال ار بي بي اف في بي اش هادو اللي درناهم مع لي فوايال. M A N A T A D A L A R A P A B A F A V A P H A. نكملو نكتبو هنا نزيدو مع I O U إلى آخره. ما مي مو مي نا ني نو نو تا تي إلى آخره. داكوغ. Ensuite عندنا pour dire son âge نستعملو le verbe avoir. درنا من قبل le verbe être. نديرو le verbe avoir يعني باش نعبرو على حاجة نكونو حنا نملكوها تعبر على الملكية ولا باش نعطيو العمر نتاعنا. دونك كيفاش نصرفو لو فيرب هذا
لو فيرب افوار يخدموا به لي زيليف من 3 اني حتى لا ما لا نهاية، ميم دون لور في كوتيديان باردون، يعني حتى في حياتهم اليومية. فوالا نشوفو شحال مازال، مبقاش بزاف ان شاء الله ما تكونوش خلصتو. فوالا نقولو جي، ننطقها جي، انا عندي اي تنطق اي مع الجي ابوستروف جي. tu as انت ولا انت عندك. il ou elle a. nous avons. vous avez. il ou elles ont. انا عندي انت عندك، هو عنده ولا هي عندها، حنا عندنا، نتوما عندكم، هم ولا هن عندهم. j'ai un cahier. tu as un cahier. il a un cahier. هو عنده كاي. il ou elle a un cahier. هي عندها un cahier. elle a. nous avons حنا عندنا nous avons une maison. عندنا منزل. vous avez une belle école. عندكم مدرسة جميلة. ils ou elles ont une belle classe إلى آخره. دونك لو فيرب افوار هذا نستعملوه بور دير سون اج باش نعطيو العمر نتاعنا، اي اكسبريمي لا بوسيسيون نحكيو على الملكية كي تكون عندك حاجة. باغ اكزومبل جي 8 ans في عمري 8 سنين، هنا بور دير سون اج. tu as une belle robe. هنا سي بور لا بوسيسيون باردون للملكية، عندك ربة شابة. محمد a une jolie casquette. محمد a une jolie casquette، عنده كاسكيت شابة. nous avons حنا عندنا une gentille maîtresse يعني أستاذة لطيفة. quelques adjectifs. bon كملنا من هادو le verbe avoir، راح نشوفو les adjectifs اللي هما الصفات، اللي هما الصفات les adjectifs. هادو يحفظوهم برك لي زونفون، يعرفوا برك واش يستعملوهم والمعنى تاعهم، سي تو.